Guyyaa 40 salaanni isaan qeebalamu jedhe. Dhaggeeffadhu hadiisa kana. Man shariba al-khamra akkana jedhe Nabii sallallahu alaihi wasallam. Namni khamrii dhufee dhugee wasakira machaawe. Lam tuqbal lahu salaatun 40 sabaahan guyyaa 40 salaanni isaan qeebalamu jedhe. Egaa namtichummaan salaatu kun miliqeetuma miliqa lafatti shafje amma sii galee afaan isaa xaawwatee mana haajii bullee malee afaan lama sin ta'in jee amma sii galee jee hancoo alanfataa galee manatti amma sii galee akka jaartilleen hin beekne guyyaa 40 salaanni isaan qeebalamu jedhe. Ibaadaan guyyaa 40 0. Ibaadaan guyyaa 40 0 taate jechuun ati maali jechuu duuba gosa. Ati maal jaamte jechuudha. Amma sii galee فإن تاب مال جدوبة 40 صباحا وإن مات يو أكسين دوي أكما دوغي سين وسن توبتين دوي دخل النار إبدا سينة. ما سيقالي إبدا سين. فإن تاب يو توبته تاب الله عليه ربي توبة ساني كيبل. نمت جمان ملكة تشف قروخو أبو إلى يوم اللبوتي يصوبة إلى يوم وفين تبت نجيه مرتي كما ربي سادبي ربي نرى رماب. وإن عاد يو أما ست ديبي دوغي فسكر مچاو لم تقبل له صلاة 40 صباحا صلاة نغيا 40 أتي أتي وان كان نديف صلاة إن كيبلا أو في كلمة أما تكو غو صلاة أما تكو كيبلا أما تشن إن كيبلا صلاة أما تشن إن كيبلا أو في كلمة وان كان لك إمسات الله أكبر جاجتو دبي لما كن والفعل ليس الله أكبر جت ربي وهون در قد جت أتمو جيب خي قناته وهون در جب جت جرت قرورانتون ولافتو متي جت جرت ما زي قال أدوس لا قدنا ربي أمانتي وان كلا فخيش ربي قدان أورجي جرا ما زي قال أما سلام يقول أفرتما يو كسين دوه يبدسين فإن تاب مو تاب الله عليه حديث الإيرا مرة جاي بابا يو توبة دي توبة وإن عاد ما صدفة دي بيجي مچاوي لم تقبل له صلاة 40 صباحا نمس يو دوئ إبدسين يو توبة ربي توبة رد يو أكنمان أدوان كان اتفوفو اتدبئتم الأوغا اتدبئتم الأوغا أكسمرت أجل تدوفي دوئ كان حقا على الله ربي رت حقا أن يسقيه نمتجخنا أباس من ردغة الخبال يوم القيامة ما ماما ور إبد جهنم عذاب مرة يا أتوبودا ما ماما سر ربي سو باسه ما ماما خانا نين دوغلي يو يتندن دي سوبير دويدولي أس غادين دبرو أتي اتجاجودا فولر رافون سفيتان دقيقة ما تكت أكم مالجن كيميكال دقيقة وان كان أتي اتجاجتوتي فولي خلاف يقفتا يو دويدي أس غادين دبرو همين يوان سنرا أسبران دبرو أبدا أسبران دبرو يو أكسين دوئي خانا فول ربي تلقى قالوا يا رسول الله وما ردغة الخبال جتشو مالي أرقى ما ربي قال أسارة أهل النار جاء النبي صلى الله عليه وسلم مع ماما وقوار جهنم إبدا قبتي قام سان الرابع سنجاد وأنفقتا إدوها من لفول ربي سبحانه وتعالى ربي نهالا بجامع نهالا بو إن شاء الله ربي وأنفقته وأنبريدون واتنفقيسين هذه قال